ادي اڄ رات اسان جي سهڻي ۽ مير دعوت ڪئي آهي ۽ توکي خبر آهي ڇا چيو اٿن ته ادا هاشوء کي به گڏ وٺي اچجو. ڇوري ته ڏس اچڻ کان پوء ڪيڏي بتال ٿي وئي آ. مير ۽ هاشو هڪ ٻئي جي رت جا پياسا آهن. هي وري ڇوري وري انهن کي دعوت ڏئي هڪڙي ٿالهي ۾ ٿي کارائي. هاڻي ٻڪري ۽ شينهن گڏ کائيندا ٻڌاء اهي ٺهندا. هي ٿيو ڇا آهي ڇوري کي؟ سعيده چئي ٿي، جڏهن ٻئي ويهي هڪ ٿانو ۾ کائيندا ته ٻنهي جي ڪاوڙ گهٽ ٿي ويندي. پر ادا ليمو ته اهو چاهي ئي نٿو ته ادا هاشو ۽ مير هڪ ٿين. ڀلي ٻنهي کي گڏ نه کاراء، هندوري ۾ ٻنهي کي ويهاري لوڏا ڏي، پر ڪڏهن به هڪ ٻئي جا ڪونه ٿي ڏئي. جيڪڏهن تون ادا هاشو کي چونگون نه ڏين ته هو پاڻ ئي پاڻ ۾ ٺهي ويندا هليا. هن موئي جي زندگي ٻن کي پاڻ ۾ ويڙهائيندي گذري آ. بلي بلي اڄ ڀٽاري جملا پئي ٿي ڳالهائي واه ڀٽاري واه مان ته ٻن کي ويڙهائيندو آهيان تون امن جي ديوي آهين ديوي. مئا هاڻي مون سان وات نه هڻ. وات مان ٿو هڻان تون ٿي هڻين وات تون واتر هه واڏن جهڙو ٻوٿ ڪيو ويٺي آهين. جڏهن اسان ٻئي ڀيڻون پاڻ ۾ ڳالهايون پيا پوء تنهنجو ڪهڙو ڪم آهي جو تون وچ ۾ ٿو ڳالهائين. جيڪر مان هتي ويٺو آهيان ته وات ٻڌي ويهان، ڳالهايان نه. ٺهين ٿي ڏاڍي ميڻ پٿي. ڦاٽ مئا ڦاٽ، تون ڦاٽ، اسان بس ڪئي. ڪڏهن به نڀاڳيرن جي ۽ ها سان وردي ڏني اٿئي. الائي ڪهڙي بڪواس ڪندي آهين، پوء ماڻهو ڇتو ٿئي يا نه ٿئي. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.